من أسرار العشق أن العاشق يكتسب لونا من معشوقه. يعبر علي أن المحب يكتسب لونا من محبوبه من حيث لا يشعر، ما يدري، يقوم يقلد صوته، يقوم يقلد حركاته، يتأثر بأفكاره، ما يدري لأن يحب، يقوم يمشي نفس مشيته، يقوم يحكي نفس حكاياته لأن يحب، ما يدري. مو هي أحوال المعشوق تعبر على أحوال العاشق وهو لا يدري، يملكه. مو يقول له تملكتم قلبي وعقلي ومجمعي وكلي وروحي وأحشائي وروحي بأجمعي، وتيهتموني في بديع جمالكم، فلا أدري في بحر الهوى أين موضعي، وأوصيتموني لا أبوح بسركم، فباح بما أهوى تفيض أدمعي. قلتوا لي لا تحكي، طلعت ما أدري بيها. ولما فنى صبري وقل تجلدي وفارقني نومي وحرمت مضجعي، أتيت لقاضي الحب، رايح يشتكي عليهم، قلت أحبتي جفوني وقالوا أنت في الحب مدعي، وعندي شهود. شنو دليلك أنت تحب؟ وعندي شهود في الصبابة والهوى، تصدق دعواي إذا جئت أدعي، سهادي وسهري واصفراري ولوعتي وحزني وهمي واكتئابي وأدمعي. ومن عجب أني أحن إليهم وتشتاقهم عيني وهم بين أضلع. شوف ما يدري بروحه. إذا صار الإنسان عبد لله راح تنتقل صفات إله الله يمنحها إله. هو يملك القلوب، هو يأثر على الناس. عبدي أطعني تكن شنو مثلي، تقل للشيء كن فيكون. هسه هذا يكون فيكون، يا اللي يسويها غير الله. هسه هذا هم يسوي، هذا الإنسان الاعتيادي هم شنو هم يسويها.